جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی کلر سیداں بازار، تکی سکنے جی ٹرانسپورٹ جیہڑی ہے کافی بزی بازار ہے۔ رونق چیک کرو جی، ماشاءاللہ جی کیا بات ہے جی۔ میں آخنا کہ اساں کی روڈ خالی نہیں لبنی، تکی سکنے کہ نیچے تک کافی بزی بازار ہے، باقی اساں کی کافی مشکل نال پارکنگ لبھی ہے۔ باقی اساں نیچے سے میں زوم کر کے سنا تکو، اے چیک کرو، باقی رش چیک کرو جی، کلر سیداں کافی بزی بازار ہے ماشاءاللہ۔ اور رونق وغیرہ لگی، میٹھی میٹھی دھپ ہے جی، عوام شاپنگ کری رہی اس ٹائم اور آمد و رفت چلی رہی اس ٹائم۔ اے تکو جی مٹی نے برتن، مٹکے، ہانڈیاں، پلیٹاں، کپ، کیا بات ہے جی۔ کڑاہیاں بہت خوبصورت ماشاءاللہ جی، نے کافی مزے نی جیہڑا ڈیمانڈ نی ہے۔ اور ادھر تکی سکنے کہ تساں کی ادھر دیے وغیرہ لبھی سن۔ اور اے تساں تکی سکنے کہ اے جیہڑا نا، اے اپنا تندور نا، نکیاں تندوریاں وی ہن، باقی بڑے بڑے تندور چولہے وی ہن۔ باقی ادھر بھائی یار کوئی کری رہے کم۔ السلام علیکم سر، آرڈر آئی گیا جی، مکس سبزی دال ہے اور اے جیہڑا نا کریلا مرغا ہے۔ ادھر تساں تکی سکنے کہ فرائی گوشت، او ہو کیا بات ہے، گرم گرم ہانڈیاں آئیاں جی۔ بھرا ماڑا کیا پایا نے؟ باؤ ہوں، باؤ نا۔ ایک 50 چاہیے۔ اچھا، تے دعا کیہہ نی کرساں؟ دعا اللہ مدینے کے لیے۔ مدینے کے لیے۔ او انشاءاللہ جی، انشاءاللہ جی، بھرا ماڑے دعا قبول ہووے جی۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑی یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہی سو، اللہ تعالیٰ نے عزت و ایمان وچ سو۔ سو تو پھر اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ میزبان غلام مصطفیٰ ایک نئی ویڈیو کے پیش ہے۔ لاسٹ ویڈیو اساں لائی سی کہ سر صبح شاہ نی ویڈیو لائی سی اور ساڑی سسٹر انگلینڈ نے انہاں فرمائش کیتی سی کہ کلر سیداں نی ویڈیو بنانی ہے۔ اس ٹائم اساں موجود ہاں جی وادی ہوٹل اگے، اس تو تھوڑا نکا جہا بازار اچھنا جی، او چوہا خاصا ہے، او وی انشاءاللہ کور کرساں۔ کلر سیداں بازار نی ویڈیو کور کرساں انشاءاللہ، اتھے ایک مال ہے، اس نی ویڈیو کور کرساں۔ آئی ہوپ تساں ویڈیو پسند آسی، اگر پسند تو لائک کرنا، کمنٹ کرنا، چینل نے تے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن دباسو تاکہ تساں کی نوی ویڈیو لبھی پائے۔ اس ٹائم موجود ہاں جی وادی ہوٹل پر، نال ہی لالا جی ہوٹل ہے، نال ہی ہے وادی ہوٹل، جس ہوٹل اساں موجود ہاں۔ کیونکہ جیہڑا اساں خاصا کھانا کافی معیار اچھا ہونا اور لاسٹ ٹائم ویڈیو لائی سی کافی بھین بھرا پسند کری سی۔ او اساں انشاءاللہ ویڈیو تکے اساں کی اتھوں مکمل جیہڑا نا ویڈیو لبھی سی، مطلب کہ کھان پین کیہڑی کیہڑی چیز لبھی جانی، کیا کوئی سچویشن ہے، نال ہی فیملی والا، نال ہی نماز نی جگہ ہے۔ اور کافی بندے سارے اتھے ڈڈیالے رکنے، چاہے او ایئرپورٹ جان، چاہے ایئرپورٹ واپس اچھن انگلینڈ تو، او اتھے رکنے، چاہ شاہ پینے اور کھانے شانے کھانے۔ تو سو جلنے ہن اگے انشاءاللہ کلر سیداں ویڈیو کور کرنے، اتھے نے کھانے کھانے آں۔ اور نال تساں دسنے آں کیہڑی کوئی ڈش وغیرہ منگانے آں، کیا کوئی کھانے آں، تے باقی سا ویڈیو انجوائے کرو۔ ابے نے فرمائش کیتی کہ کھانا کھائی تے جلنے آں۔ وادی ہوٹل نا ویو دسو جی، ماشاءاللہ بہترین موسم۔ بھوک ہی کافی لگی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہو ہو ہو۔ کیا سین ہے جی، ماشاءاللہ۔ کافی اچھا ٹیسٹ ہے جی کریلے نا، بالکل آئی نا گھراں نے کریلے پکے ہوئے۔ ناظرین، اس ٹائم جا رہے ہیں جی اساں کلر سیداں۔ باقی ویو چیک کر سکنے جی، پار گراں ساں تکی سکنے کہ باڑیاں شاڑیاں رڑیاں اس ٹائم، کنک رڑی گئی اور مولی وی ہے جی، کیا بات ہے۔ باقی ساں بنگلے چیک کرو جی، کوٹھیاں کافی خوبصورت۔ سفر ساڑا شروع ہے ہن کلر سیداں۔ ہاں جی ناظرین، تکی سکنے کہ کافی رش پیا جی کلر سیداں بازار اندر۔ کافی رش ہے جی، باقی پارکنگ کوئی نہیں لبھی رہی۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی کلر سیداں بازار، تکی سکنے جی ٹرانسپورٹ جیہڑی ہے کافی بزی بازار ہے۔ رونق چیک کرو جی، ماشاءاللہ جی، کیا بات ہے جی۔ میں آخنا کہ اساں کی روڈ خالی نہیں لبنی، تکی سکنے کہ نیچے تک کافی بزی بازار ہے، باقی اساں کی کافی مشکل نال پارکنگ لبھی ہے۔ باقی اساں نیچے سے میں زوم کر کے دسنا، تکو اے چیک کرو، باقی رش چیک کرو جی، کلر سیداں کافی بزی بازار ہے ماشاءاللہ۔ اور رونق وغیرہ لگی ہے، میٹھی میٹھی دھپ ہے جی، عوام شاپنگ کری رہی ہے اس ٹائم اور آمد و رفت چلی رہی ہے اس ٹائم۔ باقی تساں کی ایوری تھنگ لبھی جاسی۔ اے تکو جی پیسے نے ہار، کیا بات ہے جی، کافی بڑا ہار ہے جی۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟ یہ کتنے نا ہار ہے جی؟ 3000 روپے جی۔ نوٹ کتنے لگے جی؟ 1800 نوٹ لگے جی۔ ماشاءاللہ جی، کافی بڑا ہار ہے۔ تو باقی بھائی نے دکان ہے جی کلر سیداں بازار اندر۔ یہ تساں کی مالے شالے لبھی جاسن، ہار لبھی جاسن۔ ہاں جی، ہن تو تیاری ہے، ہن تو تیاری ہے۔ ہن میں سبزی منڈی تک جاؤں۔ سبزی منڈی تک سو؟ چلو صحیح ہے، اساں ہن گڈی اتھے کھلاساں ہے جی۔ آ گڈی تے رہندی ہو؟ تساں پھری شو۔ تے میں ذرا کہ واک کری چھوڑاں۔ ٹھیک، ٹھیک ہو گیا۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم ادھر جی کلر سیداں بازار اندر، اے جناب تحصیل ہے۔ باقی تساں دسنے جی ماشاءاللہ رونق کافی لگی ہے جی، تساں کی کھان بھی دسنے آں۔ اتھاں نی سبزی منڈی، اتھاں نے دکاناں، شاپنگ وغیرہ تساں کراساں نہ دساں جی۔ باقی اتھاں کافی رش پیا جی ماشاءاللہ، کافی انجوائے کری رہے آں۔ اور ساری سسٹر انہاں نے فرمائش کیتی، انہاں نے فرمائش ویڈیو بنانے آں، باقی تساں ویڈیو کی انجوائے کرو، تساں دسنے جی۔ ہاں جی ناظرین، اس ٹائم جتھاں جی کلر سیداں بازار، باقی تساں تکی سکنے جی، اتھے تساں کی سویٹ وغیرہ فوڈ لبھی جاسن، مطلب کہ پیزا وغیرہ تساں لبھی جاسی، فاسٹ فوڈ لبھی جاسن۔ اور تکی سکنے کہ جی رونق وغیرہ تکو جی ماشاءاللہ جی کیا بات ہے۔ اے تکو جی مٹی نے برتن، مٹکے، ہانڈیاں، پلیٹاں، کپ، کیا بات ہے جی۔ کڑاہیاں بہت خوبصورت ماشاءاللہ جی، نے کافی مزے نی جناب ہانڈی بننی ہے۔ اور اتھے تکی سکنے کہ تساں کی اتھے دیے وغیرہ لبھی جاسن۔ اور اے تساں تکی سکنے کہ اے جیہڑا نا، اے اپنا تندور نا، نکیاں تندوریاں وی ہن، باقی بڑے بڑے تندور چولہے وی ہن۔ باقی ادھر بھائی یار کوئی کری رہے کم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ باقی تساں کی ادھر پنجرے لبھی جاسن جی، شیشے وغیرہ لگے جی، کیا بات ہے جی۔ ہاٹ پاٹ روٹیاں آلے جی لبھی جاسن۔ اور پکھیاں وغیرہ کافی خوبصورت۔ اے معاف کرو، معاف۔ ہے تکو جی پکھیاں ماشاءاللہ جی، کیا بات ہے جی۔ اے لکڑیاں نیاں پکھیاں نا، کانیاں نیاں۔ باقی کس طرح جی چاچا اے پکھی؟ جی السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ 250 دی اک۔ اچھا، 250 نی اک ہے جی۔ اے کیہڑی چیز ہے جی چاچا؟ اے روٹیاں والی۔ اچھا، اے روٹی رکھنے والا ہے جی، ہاٹ پاٹ۔ اے کانیاں نا کیا نام ہے؟ پشم دا بندہ۔ اچھا، پشم نا بندہ جی، ماشاءاللہ جی، کیا بات ہے جی۔ ٹھیک ہو گیا جی، روٹیاں شوٹیاں رکھیاں، باقی تساں کی چنگیراں لبھی جاسن۔ اور اتھے تکی سکنے کہ بھائی ہوراں ادھر چادراں وغیرہ وی ہن، اور صوفے سیٹ، سوری، انہاں یعنی مورے وغیرہ انہاں کول لبھی جاسن، چنگیراں، اے مہنگیاں جیہڑیاں چیزاں ہونیاں۔ باقی ادھر مورے، پنجرے، ٹکرے۔ چاچا، اس نا کیا ریٹ رہے؟ اے کسے دے پے۔ جی؟ کسے دے پے۔ اچھا، اچھا، کسے نے پے جی۔ باقی ادھر بھائی یار سلائی کری رہے جی پردیاں نی۔ کی روڈ کراس کرنے آں جی۔ باقی ادھر بھائی ہور کوئی تیار ہوئے، کوئی نویں کھلی ہے جی۔ ادھر تساں کی مچھی لبھی جاسی جی۔ باقی برتناں نی دکاناں ادھر۔ استعمال کریں، پرانے سے پرانے دردوں کے لیے، جوڑوں کے درد، کمر کے درد کا سا مساج کریں، ایسے درد کو نہ کریں۔ بزی بازار ہے جی، ماشاءاللہ جی۔ ہاں جی ناظرین، اس ٹائم پہنچے ہیں جی کلر سیداں، اتھا سبزی منڈی لگی ہے، سبزی منڈی دسنے آں۔ اور باقی پچھنے آں کیا کوئی ریٹ ہے جی سبزی نا۔ باقی ادھر ماشاءاللہ رونق وغیرہ لگی ہے جی، بزی بازار ہے۔ اور روڈ جیہڑا نا کراس کرنے آں جی۔ باقی روڈ کراس ہوئی ہے جی، ادھر سبزی وغیرہ لگی ہے جی۔ باقی ادھر خان فروٹ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ باقی اس ٹائم مالٹیاں نا سیزن جی، مالٹے چلی رہے اس ٹائم۔ کس طرح جی مالٹا، کیہڑا مالٹا؟ کنو ہے؟ کس ہے درجن؟ ٹھیک ہو گیا۔ کیلا؟ کیلا 100 روپے درجن۔ کیلا 100 روپے درجن ہے جی، ماشاءاللہ جی، کیا بات ہے، تساں کی فریش ویجیٹیبل لبسن، فروٹ وغیرہ لبسی۔ ٹھیک ہو گیا جی، انار کیا ریٹ ہے جی؟ انار 200 روپے کلو بھائی۔ ٹھیک ہو گیا جی، زبردست۔ باقی تے سبزی سے لبھی جاسی، فروٹ لبھی جاسی، مٹر، تازی سبزی، باقی سو نیچے تک سنگے۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ نیچے کیا لگی جی؟ یہ کیسے نہیں؟ اچھا، ہر چیز نی منڈی ہے جی۔ باقی نیچے لنڈا وغیرہ لگے، جرسیاں دے نال ہی سبزی منڈی ہے جی۔ کافی رش پیا تکی سنے جی، اے ہے۔ اچھا جی۔ ہے تکو جی رونق، باقی ادھر رش چیک کرو تے سبزی سے لبھی جاسی جی۔ یہ پوری سبزی منڈی ہے، فوری طور جناں نا سبزی منڈی ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک جی؟ کیا بیچ رہے جی اس ٹائم؟ جی؟ کہڑی جگہ جی یہ؟ یہ کلر سیداں۔ اچھا، کلر سیداں ہے جی۔ یہ تحصیل ہے کیا کچھ؟ جی؟ تحصیل ہے؟ جی، تحصیل ہے۔ تے ضلع؟ جی؟ ضلع؟ ضلع راولپنڈی۔ اچھا، ضلع راولپنڈی۔ اور جی، خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟